അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബിന്റെ മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അമൽ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. إلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا يفرق وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم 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 أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام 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 يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام
يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا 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 فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرف وكرم ومجد وعظم ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له فلق وقب ومن في العقد ومن شد حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي بعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل بعلبي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسدادهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسدادهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علبي الحداد بعلبي ووصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم
غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذن ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبوس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعتم لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا.
صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 صلى الله على محمد صلى الله عليه صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الله سبحانه وتعالى നാം ഓതിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ് നമ്മൾ ഇന്ന് മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെയുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉഷാറാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ബുർദയിലെ ഒമ്പതാമത്തെ ഫസ്ലാണെന്ന് ചൊല്ലാറുള്ളത് ഇൻഷാ അല്ലാഹ്. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. خادمته بمديح أستقيل به ذنوب عمر مضى في شعير والخيدان. إذ قلداني ما تخشى عواقبه كأنني بهما من مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أطعت غي صبا في الحالتين وما
حصلت إلا على الآثام والندم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فيا خسارتنا فسر في تجارته لم تشتري الدين بدنيا ولم تسومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ومن يبع عاجلا منه بعاجله يبن له الغبن في بيع وفي سلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إن آت ذنبا فما عهدي بمنتقضي من النبي ولا حبلي بمنصدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن لي ذمة منه بتسميتي محمدا وهو فالخلق بالذمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إن لم يكن فيما عادي آخذا بيدي فضلا وإلا فقل يا زلة القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حاشاه أن يحرم راجي مكارمه أو يرجع الجار منه غير محترم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ومنذ ألزمت أفكاري مدائحه وجدته لخلاصي خير ملتزم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يفوت الغنى
منه يدا تريبت إن الحيا ينبت الأزهار في الأكام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولم أرد زهرة دنيا التي قطفت يدا زهيري بما أثنى على حريمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه. الله سبحانه وتعالى നാം ഓതിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് വസിയത്തുൽ ബുർദ എല്ലാം നമ്മളിൽ നിന്നും തെറ്റുകളും കുറവുകളൊക്കെ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി നമ്മൾ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق أعوذ بالله من الشيطان الرجيم. اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا. اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما حللناه. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളും എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇതിന്റെ എല്ലാം മിസ്ല സവാബ് മുത്ത് നബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം അല്ലാഹുവേ. അതുപോലെ ഈ മജ്ലിസ്
മജ്‌ലിസുമായി ബന്ധപ്പെട്ട് ആരെല്ലാം പങ്കെടുത്തവരുണ്ടോ, ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ചവര്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത്, സമയം ചെലവഴിച്ചവര്, ലൈക്ക് ചെയ്തവര്, ഷെയർ ചെയ്തവര്, ഞങ്ങളിൽ നിന്ന് ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയവരുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല് സവാബ് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ പലവരുടെയും ഉമ്മ മരണപ്പെട്ടവരുണ്ട്, ഉപ്പ മരണപ്പെട്ടവരുണ്ട്, മക്കള്, ഭാര്യ, അയൽവാസികൾ, ബന്ധുമിത്രാദികൾ, ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട സഹോദരന്മാര്, സഹോദരിമാര് പലവരും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്. ഇതിന് ഞങ്ങൾ ചിലവഴിച്ച സമയവും ആരോഗ്യവും സമ്പത്തും സമ്മാനങ്ങളും ഒക്കെ റബ്ബേ അവരുടെ ഖബറിലേക്ക് ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല് സവാബ് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവിടെ ഖബറിൽ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. ജീവിതകാലത്ത് അറിഞ്ഞോ അറിയാതെയോ വന്നുപോയ തെറ്റുകൾ കാരണം എന്തെങ്കിലും പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നുണ്ടെങ്കിൽ ഞങ്ങൾ ചൊല്ലിയ അധിക ചെയ്തതിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ചെലവഴിച്ച സമയത്തിന്റെയും ആരോഗ്യത്തിന്റെയും പ്രോത്സാഹനത്തിന്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു എല്ലാം നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബയുടെ ഖബറിൽ നീ നൽകണേ അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളെ എല്ലാവരെയും നാളെ മുത്ത് നബിയോടൊപ്പം ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഒരുമിച്ച് കൂട്ടി തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ സമയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹു ആമിനായ ഈമാനോട് കൂടി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്തു തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ മരണം പോലെ ഞങ്ങൾ എല്ലാവരുടെയും മരണം നീയാക്കി തരണേ അല്ലാഹ്. നല്ലൊരു സമയത്ത് നല്ലൊരു നേരത്ത് നിന്നോടുമായി ബന്ധപ്പെടുന്ന സമയം റബ്ബേ ഞങ്ങളുടെ മരണം നീ ഹർക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹു അതുപോലെ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത ഒരുപാട് ഉമ്മമാരുണ്ട്, ഉപ്പമാരുണ്ട്, സഹോദരന്മാരുണ്ട്, സഹോദരിമാരുണ്ട്. അല്ലാഹു അവരുടെ മനസ്സിൽ ഒരുപാട് നീറുന്ന പുകയുന്ന ഒരുപാട് വിഷമങ്ങൾ, സങ്കടങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ, ദുഃഖങ്ങള് അല്ലാഹുവേ എല്ലാം നീ നീക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മകന് വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി പറഞ്ഞവരുണ്ട്, പ്രയാസത്തിലാണ്. അല്ലാഹുവേ എല്ലാം നീ പെട്ടെന്ന് നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. നമ്മുടെ മക്കൾക്ക് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നീ നൽകണേ അല്ലാഹ്. നമ്മുടെ രോഗങ്ങളൊക്കെ നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. പൂർണ്ണ ആരോഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. ആഫിയത്ത് നീ നൽകണേ അല്ലാഹ്. നമ്മുടെ വിഷമങ്ങൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഏത് മരുന്നാണ് റബ്ബേ മരുന്ന് പെട്ടെന്ന് നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. ഉമ്മാക്ക് ഉപ്പാക്ക് ആഫിയത്തിന് വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവര് അല്ലാഹുവേ പ്രിയപ്പെട്ട ഞങ്ങളുടെ ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കള് അല്ലാഹുവേ പലവരും രോഗികളാണ്, പലവരും രോഗികളാണ്, കിടപ്പിലായവരുണ്ട്, ഐസിയിലടക്കം പറഞ്ഞവരുണ്ട്. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നീ നൽകണേ റഹ്മാനെ. പ്രഷറും പ്രമേഹവും കൊളസ്ട്രോളും അടക്കം വളരെയധികം പ്രയാസപ്പെടുന്ന ഉമ്മമാര്, ഉപ്പമാര്, രോഗം നൽകുന്നവനും അത് ശിഫ നൽകുന്നവനുമായ രാജാതിരാജനായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ് പരിപൂർണമായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. രോഗികളായി കൊണ്ട് ഞങ്ങളെ ഒരാളെയും റബ്ബേ നീ കിടപ്പിലാക്കില്ല അല്ലാഹ്. ഞങ്ങൾ മറ്റുള്ളവർക്ക് പ്രയാസമാകുന്ന രോഗം നൽകലേ അല്ലാഹ്. മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. ക്യാൻസർ ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ല അല്ലാഹ്. കിഡ്നി സംബന്ധമായ രോഗങ്ങൾ നൽകല്ല അല്ലാഹ്. എത്രയോ ആളുകൾ ഡയാലിസിസ് ചെയ്യുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. ശരീരത്തിൽ കത്തിവെക്കേണ്ട, കീറി മുറിക്കേണ്ട, മൂത്രത്തിന് ട്യൂബിടേണ്ട ഒരു രോഗം തന്ന് ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്.
അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ കാര്യങ്ങളൊക്കെ സ്വന്തമായി ഞങ്ങൾക്ക് ചെയ്യാനുള്ള ആരോഗ്യവും ആഫിയത്തും നീ നൽകണേ റഹ്മാനെ. മറ്റുള്ളവർക്ക് വിഷമമാകുന്ന രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങളെ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. ഒരുപാട് രോഗികളുണ്ട്, കിഡ്നി സംബന്ധമായവര്, ഡിസ്കിന് കംപ്ലൈന്റ് പറഞ്ഞവര്, ഊരവേദന പറഞ്ഞവര്, മൈഗ്രെയിന്റെ പ്രശ്നം പറഞ്ഞവര്, മൂത്രത്തിൽ ട്യൂബിട്ടവര്, ഒരു നേരത്തെ ഭക്ഷണം കഴിക്കാൻ കഴിയാതെ മൂക്കിലൂടെ പൈപ്പിട്ടവരടക്കമുള്ളവര്, അല്ലാഹുവേ നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. ചെയ്തു കൂട്ടിയ പാപങ്ങൾ കാരണം അല്ലാഹ് വലിയ രോഗങ്ങൾ തന്ന് നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നാവേറിനെ തൊട്ട് കണ്ണേറിനെ തൊട്ട് സിഹ്റിനെ തൊട്ട് പൈശാചികമായ ഷർറുകളെ തൊട്ട് മറ്റുള്ളവരുടെ ഉപദ്രവങ്ങളിൽ നിന്ന് അസൂയാലുക്കളുടെ അസൂയകളിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങളെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവരെയും നീ കാക്കണേ അല്ലാഹ്. നാവേറിട്ടവർക്ക് നീ ബാത്തിലാക്കണേ അല്ലാഹ്. കണ്ണേറ് നീ ബാത്തിലാക്കണേ അല്ലാഹ്. പൈശാചികമായ ഷർറുകൾ നീ ഒഴിവാക്കിത്തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പാപികളാണ്, ദോഷികളാണ്, ഗഫാറും റഹീമുമായ അല്ലാഹ് സർവ പാപങ്ങളും അതുക്കാറുകൂടെ ബർക്കത്ത് കൊണ്ട് നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ്. നിങ്ങൾ ഇതിനു വേണ്ടി ഒരുമിച്ച് കൂടിയ സമയം, ഇതിനു വേണ്ടി ചിലവഴിച്ച ആരോഗ്യം, സമയം, സമ്പത്ത്, പ്രോത്സാഹനങ്ങളൊക്കെ റബ്ബേ നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. നിന്റെ പൊരുത്തത്തിലാക്കി തരണേ അല്ലാഹ്. നിന്റെ ഒക്കെ നസ്ലി സവാബ് അവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഖബറിൽ നീ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്, വീട്ടാനുള്ള ഖൈറായ വഴികൾ നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. കടത്തോടു കൂടി ഞങ്ങളെ ഒരാളെയും നീ മരിപ്പിക്കല്ല അല്ലാഹ്. മരിക്കുന്ന സമയം സർവ ബാധ്യതകളും വീട്ട് കടങ്ങളൊന്നുമില്ലാതെ ഒരു ബാധ്യതകളുമില്ലാതെ സന്തോഷമുള്ള മരണം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. പ്രവാസ ലോകത്ത് ജോലിയില്ലാതെ പ്രയാസം അനുഭവിക്കുന്നവരുണ്ട്, ഖൈറായത് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഖൈറായത് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. പ്രിയപ്പെട്ട കൂട്ടുകാര്, അല്ലാഹു ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണേ അല്ലാഹ്. പങ്കെടുക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ പലവരും മാനസികമായി പ്രയാസം അനുഭവിക്കുന്നവരുണ്ട്, ശാരീരികമായ അനുപ്രയാസം അനുഭവിക്കുന്നവരുണ്ട്. അവരുടെ നാടും വീടും സ്ഥലവും വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും എല്ലാം അറിയുന്ന രാജാതിരാജനായ അല്ലാഹ് എല്ലാം നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഹദ്ദാദ് റാത്തീബിൻ അദ്കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട്, ഹബീബായ തങ്ങളുടെ മദ്ഹ് പറഞ്ഞ മജ്ലിസിന്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് എല്ലാ വിഷമങ്ങളും മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. തടസ്സങ്ങളൊക്കെ നീ നീക്കിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. ടെൻഷനുകൾ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഹൃദയത്തിൽ നിന്നെ കുറിച്ചുള്ള ഓർമ്മകൾ ധാരാളം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഞങ്ങൾക്ക് നീ കാണിച്ചു തരണേ അല്ലാഹ്. മഖ്ബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജ് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ, മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ ഹബീബായ തങ്ങളോട് നേരിട്ട സ്വലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് നേരിട്ട് സലാം പറയാൻ, ആ സ്വർഗ്ഗപ്പൂന്തോപ്പിൽ വെച്ച് 2 റക്അത്ത് നിസ്കരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ആരോഗ്യവും ആഫിയത്തും സമ്പത്തും സാഹചര്യങ്ങളൊക്കെ നീ എളുപ്പമാക്കി തരണേ അല്ലാഹ്. മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. കിബിറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, ഗീബത്ത് പറയാത്ത, നമീമത്ത് പറയാത്ത നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്.
നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി തരണേ റഹ്മാനേ. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب هب لنا وذرياتنا وأزواجنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم رب زد العلم. اللهم وإلى حضرات أرواح آبائنا وأمهاتنا ومشايخنا وأساتذتنا وإخواننا وأخواتنا وجدنا وجداتنا وعمنا وعماتنا وخالنا وخالاتنا وأموات أقاربنا خاصة وأموات المسلمين عامة إنك على كل شيء قدير. اللهم اجعلنا وإياهم من أهل الجنة ولا تجعل اللهم اجعل وإياهم من أهل الجنة ولا تجعلنا ولا إياهم من أهل النار. اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنة ولا تجعل قبورنا وقبورهم حفرة من حفرة النيران. اللهم اجمع بيننا وبينهم في دار جناتك النعيم وعلى الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات وقاضي الحاجات. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്‌ലിസ് ഖബൂൽ ചെയ്യട്ടെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്‌ലിസുകളിൽ നമ്മുടെ മജ്‌ലിസ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർ ഇതിനു വേണ്ടി സമയം കണ്ടെത്തിയവർ, ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ,
സപ്പോർട്ട് ചെയ്തവർ, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകിയത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അതിൻ്റെയൊക്കെ മിസ്ല സവാബ് ഇരു ലോകത്തും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നൽകുമാറാകട്ടെ. എല്ലാവരുടെ കുടുംബജീവിതത്തിൽ, സമയങ്ങളിൽ, ആരോഗ്യത്തിൽ, ബിസിനസ്സിൽ, കച്ചവടത്തിൽ, മക്കളിൽ, മാതാപിതാക്കളിലൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിൻ്റെയൊക്കെ മിസ്ല സവാബ് ഒക്കെ ബറക്കത്തും നമുക്കെല്ലാവർക്കും ജീവിതത്തിൽ മുഴുവൻ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. സ്ക്രീൻ മൊത്തം വൈറ്റ് ആയിട്ട് മെസ്സേജ് കാണില്ല, എന്താ അയച്ചത് എന്നുള്ളത്. ഇൻഷാ അല്ലാഹ്. അപ്പോൾ എല്ലാവരും ഹുസൈക്കും ദുആ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക. പങ്കെടുത്ത എല്ലാവർക്കും ഒരിക്കൽ കൂടി നന്ദി രേഖപ്പെടുത്തിക്കൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.